السلام علیکم۔ چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش وشحال باتے، کدی غم مگنداتے۔ منا وتی دعائانی توکا یاد بکنی۔ سوب شمی وش بات۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگیں، چینل ءَ سبسکرائب کنے، شمی منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ سوب زیبائی، سوب زیبائی چکا خوبصورتیں مرگانی توار۔ روچ درائیگ ٹیم چکا شوقیں۔ مرگانی چری چری سک وشاں۔ روچ درائے ٹیم، ہما ٹیم کہ روچ درائیگا بھی مردم گندیتی۔ پادائے سوب سرا، سوب زیبائی ءَ بچارے، نماز بوانے۔ خوبصورتی ندارگاں بچارے۔ خوش قسمتی مردم ہمائیں کہ سوب زیبائی ءَ گندی۔ مالا پاد کئے۔ ہرچی منی چینل سبسکرائب کتا، شمی لک لک منتوار۔ نوک چاروکا شما آئیگے چینل ءَ ساری ءَ سجینا چی سبسکرائب بکنی۔ فٹبال شروع بیگی، فیفا ورلڈ کپ۔ جھنڈا جتگاں بچکاں۔ کچک و مردم دل تر کنه، سوب سرا پریاتا راشد۔ روچ انگا در نیتکا، ساعت 5:20 ایں۔ روچ درائیگ انگا ٹیم استیں۔ روچ درائیگ ساعت سک وشیں، ہما ٹیم کہ روچ چست بیگا بی۔ پادئے سوب سرا، سوب سرے زیبائی ءَ بچارے۔ سک وشیں سوب ٹیم۔ سکونیں ماحول، اے ٹیم ءَ گوات۔ خاموشی نہ، ملک وش وش۔ اے لوگ جال کمرہ تیار بیتنی، برزگا بندگا۔ اے مئے اے نیمے ندارگ سجیں لوگاں گوں جوان باں، ظاہر نہ باں، ساری ءَ ظاہر بیتا، وش بیتا۔ اتکگیں چت ءِ سرا اے نیم سجو ظاہر بیتا، نی اے لوگ بنا تیار باں، گڑا اے نیمگ مارا چی جوان بی۔ سوب سمین یکے بیگاہ مغرب ٹیم۔ اے دوئیں ٹیم من سک وش باں۔ سکون ایں ٹیم نا، ہچ کوچ توار ہچ نی، کلی مرگانی توار چری چری ایں۔ چی آتوار روچ ایں، آتوار روچ مئے کرا گیس بنداں، گیساں نداں ٹکر، ملک کٹتا تباہیں۔ ہما 8 بجہ گیساں چالو کن، اے گوشگا مریں کاچنی پدا کائیں کنور کنی۔ من بھی روگم شنی گما کایا۔ ہمودا رہیں ویڈیو بنائینا، شما منی ویڈیو پورا المی بچارے۔ باغانی سیل کنی۔ وشیں ٹیم باغانی روگ۔ اوشتاتگ ہمے دوئینانی واسطہ کایاں رہیں کاچنگا۔ ما نہ کہ کائیں گیس انگا بھی نیتکا بھی، ما 8 بجہ گیس کے گیٹ تالا، گیٹ پچ کنگے۔ چنگو بھائی۔ کاچن کرو۔ برازیل جھنڈا بنائینتگ۔ کچکا رایا دیت، مئے رندا کپتا۔ جی کچک مئے رندا آئیگاں، دو اشاں، دو اشاں، دل ترک کناں مردم۔ چڈے پپیا۔ اے نیم کمے ہشکیں، ہمے نیم کاچنی۔ روچ نوکی چست بئیگیں۔ جمبرانی توک ایں۔ سوب سرا جمبر ایں۔ کلچکا ماشاءاللہ، در کلچکا پری کچک پدا اتکا۔ دل ترک کنا مردم۔ چی پپیا جگہ۔ پپیا پروشی، پپیا والا کئے میں جندا جا۔ نی روچ چست بیتا، ظاہر ہے کمے۔ اے پپیا سجو چڈے گپے، ما ادا چہ درائگ روگی دیم چاریں۔ کاچنگ نہ بیگی۔ یک دو باری گوشک پش کپتگ تا ہاں پہ۔ دیم سجو چڈے۔ چکا دلکشیں منظرے۔ سوب زیبائی۔ اے کایا مئے کرا گوشاں کلچک۔ انچو انسانا ورگاں چہ وشتر گوشت بی، گڑا دلوتاں ورگاں چہ، چیاں کایاں چہ وشتر اے کلچک بی۔ اے کہ کایانی توکا مانے گڑا پس درچن ہمشی کشاں وراں۔ اے چو مثل گوشت ایں دلوتانی واسطہ۔ اے کجام مرگ ایں، کسے من گوشت کن؟ کاچت پورا کت، نی درکائیں رہی میتگ چاری، بلکہ گیسے اتکا۔ کاچت اتکگی لوگا گیس انگانی۔ چلو بند گیس انتظارا نشتگی دا ڈن تات سرا۔ گیس کئے ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتم۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔